kurzeta wassal il-kongrazzi l-Unit Energy Solar, Lembrand, Mugs and More by Vexilina, Decodex. Il-kurzita tal-lum, xinu l-parkour? There was an old farmer who lived on a rock. He sat in the meadow. Illum ninstab beata fra l-uomini. Ara, għandi erba ġibintu gustużi miegħi u kollha jitalmu l-parkour. Mela, għajdu li x'isimkom, please. Iran, Christian, Gilbert, Neil. Mela, il-mistoqsija, x'inhi parkour jew x'inhu parkour? Parkour huwa tipo kif tmur minn punt minn point A sa point B jew kemm tista' jkun malajr u kreattiv u tipprova tagħmel ċertu affarijiet fejn tkun inti free fih biex tagħmel. Imma huwa tip ta' movement. Movement jew arti jew sport kif tgħid. An art. U minn fejn ġiet dil-passjoni li bdejtu l-parkour? Sieħbi kien ra program u beda jitkellem fuq, fittixna naqa' riċerka u jiena għawda xi seba' xhur ilu bdejna nittrenjaw. Imbagħad iltqajna ma' Christian u bqajna ma' Iran u bqajna trenjaw magħhom kuljum. Għandna ħafna membri, minn da s-sajfa għadna grupp jismu Keep Them Together, KTT. Hija organizzazzjoni ta' nies li jitrenjaw il-parkur, jitrenjaw il- il-mosta, il-bandli u hemm ħafna nies, I mean kulħadd għandu l-istil tiegħu, kulħadd jitrenja biż-żmien tiegħu, ħadd I mean hekk xi ħadd iweġġa' ħadd ma jqgħod jitħaq bih, kulħadd jisna familja f'kelma waħda. Kieku kell inġi jiena jekk libsa jekk ngħidilkom nista' nibda l-parkur. Ġieli trenjaw ġifieri magħna, kien hemm nisa li ġew jitrenjaw, I mean Għamina ħana nħidu għosbnis li jitrenjaw bis-serja ta' speċi ta' iktar tkun tidher fija l-ħagġa. Għandkom bżonn xi bażi għal-parkur? Hemm bażi ta' jien naf sfin, sports. Le mhux bil-forsi għax kulħadd għandu l-istil ta' movement tiegħu, kull ġisem jagħmel il-mod ta' parkur differenti. Fatt li trittelef dil-biza najdila jena xintom għed tabżu mill-loli għed tamlu jina backflips, front flips għed tajdu li memx tip ta' ġisem li jista jgħamil, kull tip ta' ġisem għanzi jista jgħamil dan l-sport. Tista' tkellimni iktar fuq forsi teknika u kif telbu l-biza ħanajdu hekk. Ara bħala biex telep il-biza hemm dejjem hemm sħabek jgħinuk jgħidulek biex. Tipo telep il-biza b'moħħok tkun inti tipo li moħħok mhux kif jgħidlek moħħok imma kif vera trid inti jekk trid tagħmilha tipo tgħix li ħad tweġġajt li ħad tagħmilha għax jekk tipo jekk tibda taħseb li ħad tweġġa ħad tweġġ inti mbla ma trid. U tista' mbagħad għandek mod ieħor jekk trid eżempju telep il-biża tiegħek billi tara ċertu videos fuq l-internet li ġarruk tinspira ruħek u tgħid tipo rrid nagħmel bħalu rrid inkun mingħajr biża jiena naqbad umur nagħmilha mhux. Tiġi jisafax li għalik, mux toħt taħseba. Teknika, hemm xi tip ta' teknika li tużaw jew forsi tajdu? Fil-parkur jekk inti ħatibżel ħata,
قالوا لها تقع عشان انت تبزل لها تقع لو ما تش ما تش تخسب لها تقع تيت تيت تتكون كونفيدنت مياك نفسك لي لي انت تعملها باش التكنيك تتعلمها باللي تترينيا ببروغريشن لما تبدا بالموت تبدا تي راسك ام تاف تفضلي لك نفسك اللي انت تعملها ديك هيك عندك ابزا تاع سولار اي مين لسفل اوفيا هيك تكون بني دم نورمال لسه تعبس شويه هيك تكون شهر تترينيا تاف كيف تعبس ترول يوم ما توجعش وما يسمو جرى شيء نيسك ميشي اي مين بالموت الموت تتعلم يكون ام صحابك اللي يعينوك يعينوك تارك ما هيك منتش كاباتي مش كونوا يتنترينيا واحنا نراو الويهات اللي لي يلو كل ميلو شهر يترينيا وهي بروفا شهاجة كبيرة مش خانا يدولو تعمل ايش بطاش تعملها تخص سوكم دو تخص تخسب لي ارنا شيك تعملها ام بوستي تهرا فين تسا تترينيا خال استاس خاجة بنا ان اس ابزا بر ازمبيو جاس كم تبدا بالموت يكم ينف شزازا هيا وانكا young adult نايدلو مين لي يشتي او يبدا والباركور في يستوى مور لحي لحيار ليك شاعت تكون نشتي بدا باركور او فيا لحيار لي يبدأ ما شاعت لي بجين دام لاندو اسبرينس اللي كون يستعال مو يايلو يك ديك تسا تعملها يولا اما شرطة واحدة زنبيو كريستيان اوك بدا باركور واحدو مع مسنين لو هات ما كن يعملو دا سيك قالو راك قالو يتعلم كلوش من فوق الانترنت وك وشرطة وصل فينيت فينيت وجفيري كل من اللي تسا يبدا في ريت بوست باركور مش نيدو يد في جيم يو يد اكيات في الدنيا الدنيا يا الباركور ما لايدو لفتيت فوق الترمز ترميني تال تال باركور بارا موفمنت يم لكتار بازجي وما يم بريسيشن جامس وما تانت تكون بريشيس من تقبس من بوست اللي هو بريشيس ومن كم يستيقون تقبا فوق البوست تيبا مش تقايو تمول لمولو مارم جامس متى كولوك جيريا زمبيو يكون هم هايتو تتقبات بدي يكون باتتلا مبات هم الفليبس اللي استعملون بيش تكون كرياتيف مهافنا تنين ديفرسي فليبس هم كتار كوموني فرانت فليبس باك فليبس سايد فليبس جينرز زمبيو باك فليبس مول القدم وتعمل باك فليب وقت لسير القدم ترسنتي اكتر ام البط اللي اكتر باسي شي بالا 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 كورا شو بسمع الفليبس وما فرانينج وما الفولت سيدو لهم ام ازمبيو ام المانكي فولت في عندك هايت قدمك تقبزو تعدي ساعيك بيديك ام ام السبيد السبيد فولت متى تكون تجيب شرط وها مونتا سبيد وتقبس فوق ايدين واحدة وتكون بلا دي بلسة سعر مونتا سبيد وهم شرط وهران بات تسا تكون كرياتيف انتو تفنت الفولت تياك تسا تعمل فرسي نفنت هكشي فولت سنرا اي دولي فيك تراو الباركورة ومال تاين نفشي سنة سنتي همس ننهرة ينا نيلكسي اللي فرسي سا لاخر تسانة ديهلا يو فرسي سنة تاورا يكونوا مات يكونوا أبوبولاري سو نيلك كونوا هفنا نيس كونوا رح أبدو خش يروح تيبو صبيخ ويروح موفمنت تيبو يكونوا يريدوا يعملوها لورا نيلك اللي كونوا هفنا نيس عنك في الصيف اللي جاي اللي يبدو جيلبرت في تارا الباركورك خمس نهرا ومالتا نسبة رأينا اللي هفنا نيس انترسا وروهم ويجو يكون تاتيو لنا ويجو ترينينج معنا واحنا الاستنين والكل خط تنسيك تاما نكونوا نيس اكتر ديما هيار يكون منهم يترسى وروهم يجو ونبات يكون مهرين هالغوست بري امبورتانتي اني مش تقبدو هتمرو تعملو الباركور جيدو تتعلمو فتت التكنيكا جفيري يو كنت تتعو دو الجوفنتور يو عراو نعرا فيديوز فو انكا فوق يوتيوب امبورتانتي هفنا تلقنا نكست فيت عرايك خمس نين اهرا الباركور ينا نرى لي يسا يكون سير بوبولاري مالتا انكا بحالا بحالا نيسا ونك مال مالتا ما تنش يوافقوك من اللي تعملها خمس نهرة نشتيق ما نفشك يحصل اما نشتيق للمالتين يعملوا اكتر الباركور ويبراتيكاو برسبت لي النيس تما دوارهم اك مش كيف قالوا اللي يبدو يمساهم والكتر اللي نسبرا اللي يعملوا اللي يجبنوا اكتر جيمس يو شهاجة بش كنا مكتر نيس اللي يستاوي يترينيو يك ما عندهم شزي بنيدو شبان اللي طيب يستمروا في دال جيم ويترينيو همك مال امبورتانتي تقبدوش تعملوا دول موفمنت يراو فيديوز كنت تياو الجروب و يك انتكم فير انترساتي تقبدوش تعملوها عملوا الريتشاركة تاكم قبل good luck نرغر لكم هفنا و فرسي يك نراكم اكتر بالا جروب قوي او مالتا يا مرا عزينا
ġittajd li nisraqta, u win stajt mistallija tafx. Bdaqsek? Għawara. Arrozina. Arrozina. Ja porċine. Kurzitam wassal lilkom grazzi lil Unit Energy Solar, Lembrand, Mugs and More by Vexilina, Decotex.